السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ منی محترمیں واجہ و دوستاں اور منی محترمیں باشرف و باکرمیں مات و گہاراں، اللہ شمارا درستانا وشحال و سلامت بکنت، صحت و عزت و عافیت نصیبا بکنت۔ چندے مخصوصیں روچ کہ اللہ رب العالمین ءَ مارا و شمارا داتگ ات، آ روچ دو سے روچ پش کپتہ، ذوالحجہ ءِ آخری دہیں روچاں اور چہ مبارکیں روچاں یک اہمیں روچے کہ آ یوم عرفہ ءِ روچیں، عرفات ءِ روچیں کہ روچا حاجی حجاج بیت اللہ الحرام اللہ ءِ دربارا میدان عرفات ءَ خدائے دربارا حاضراں۔ اے روچ توکا مئے و شمئے دریں پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا و شمارا ہمے حکم دات کہ ما 9 ذوالحجہ عرفات ءِ روچا روچگ ببیں۔ اللہ نبی ءَ فرمائیں، اے روچ ءِ روچگ ءِ ثواب ہنچو مزنیں کہ اللہ تعالی یک سالی ءِ گوستگیں اور یک سالی ءِ آؤکیں گناہانا معاف کن۔ اور چونکہ اے دہیں روچ مکمل درست عبادت و بندگی ءِ روچاں، اللہ تعالی کجام خوش قسمت ءَ توفیق داتا کہ آئی روچانی توکا روچگ ہم داشتا، قرآن ءِ تلاوت ہم کتا، ذکر و اذکار ہم کتا، دعا و استغفار ہم کتا۔ اگر چہ مئے وڑیں کمزوری ءَ نہ کتا، دگہ دو روچ انگا پش کپتا۔ منی واجہ و دوستاں، 9 ذوالحجہ، یعنی عرفات ءِ روچ جمعہ ءِ روچا کفگائیں خلیجی ملکانی توکا، تو جمعہ ءِ روچا روچگ ببے۔ ادا یک سوالے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ خاص جمعہ ءِ روچ ءِ روچگ دارگ منع فرمائینت کہ جمعہ ءِ روچا روچگ مبے اور جمعہ ءِ شپا خاص با عبادت و بندگی واسطہ خاص مکنے اور جمعہ ءِ روچا ہم خاص روچگ واسطہ خاص مکنے۔ اگر یکے لوٹی جمعہ ءَ روچگ ببی تو آ یک روچے ساریا یا یک روچے رندا یا یوم الخمیس ءَ یا یوم السبت ءَ روچگ ببی گوں، اگر جمعہ ءَ لوٹی روچگ بی۔ بلے چونکہ اے عام نفلی روچگانی حکم ایں کہ عام روچاں مردم جمعہ ءِ روچا خاص مکن روچگ دارگ ءِ واسطہ، سمجھے نا، پرچا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اشی مارا منع فرمائینت۔ بلے یک انچیں روچے کہ آ روچے جدا یک حکمے، مثلاً عرفہ ءِ روچیں، نو عرفات ءِ روچ جمعہ ءَ بکفی، جمعہ ءِ روچا کپتا۔ ہمے وڑا 10 محرم اگر جمعہ ءِ روچا بکفی، تو چونکہ آ روچا مارا ایوکا جمعہ ءِ روچگا پرواہ نیستیں، پرچا کہ ما جمعہ ءِ نیتا روچگ بوگا نہ ایں، بلکہ ما عرفہ ءِ نیتا روچگ بوگا ایں کہ روچ یوم عرفہ ایں یا اے روچ 10 محرم ءِ روچ ایں۔ ہمے وڑا اگر 13 و 14 و 15 روچ، سمجھن، ہر مسلمانی ماہ ءِ 13 و 14 اگر آ جمعہ ءَ ہم بکفنت گوں، اولی روچ جمعہ ءَ کہ مثلاً 13 تاریخ، پدا 14، پدا 15، تو اے روچانی توکا ہم مردم اگا روچگ بی پرواہ نیستیں۔ اور ہمے وڑا عرفہ ءِ روچ جمعہ ءِ روچا کفگائیں، تو اے روچا بایدیں ما روچگ بیں، اے عرفہ ءِ روچ ءِ نیتیں، نہ کہ جمعہ ءِ۔ عام طور پر مردم جمعہ ءَ روچگ مبی، بلے وقتے چشیں روچے کہ آ خاصیں روچے اور آ روچ ءَ جدا فضیلتے اتکا اور آ روچ جمعہ ءِ روچا کپت، تو ما ہما روچ ءِ نیتا روچگ داریں۔ چونکہ پاکستان ءَ 9 ذوالحجہ تقریباً سمجھے نا، 8 بیتیں اودا پاکستان ءَ، و 9 ذوالحجہ ہفتہ ءِ روچ کفی، تو آ اگر سمجھے نا حکم چون ہمشیں کہ 9 ذوالحجہ ءَ روچگ بباں، اور چونکہ 9 ذوالحجہ ءَ سعودی عرب ءَ انگو عرفات ءِ روچیں، تو اگر پاکستان ءِ جمعہ ءِ روچا ہم روچگ بنت، پدا شنبہ ءَ روچگ باں، اے چمود و شرتریں کہ دو روچ ءِ روچگ ءِ ثواب رسی، عرفات ءِ روچ ءَ ہم بی، اور اودا 8 تاریخیں پاکستان ءَ، اور 9 ذوالحجہ ءَ پدا ہما حدیث مطابق ءَ 9 ذوالحجہ ءَ روچگ باں، تو 9 ذوالحجہ ءِ حکم ہم پورا بی، آ ہم سمجھے نا، عرفات روچ شمار بی گوں، بلے چونکہ عرفات خاص ہما روچا گوشن کہ آ روچا حاجی عرفات آیاں۔ یوم عرفہ ہما روچیں کہ حاجی عرفات آیاں۔ بلے چونکہ اے 10یں روچانی، اے نوہیں روچانی اول ذوالحجہ بگر تا 9 ذوالحجہ یا اے روچانی دارگ سک ثوابیں۔ اگر یکے اے نوہیں روچانی توکا چار روچ داری، پنچ روچ داری، دو روچ داری، سہ روچ داری یا ایوکا 9 ذوالحجہ یا داری، اے درو باعث اجر و ثواباں۔ تو ما ہمے نیتا سمجھنا کہ ہشتا ہم روچگ ببنگوں اور 9 ذوالحجہ ہم روچگ ببنگوں۔ یوم السبت، چونکہ احد پاکستان عید ایں، یک شنبہ روچ عید ایں، عید روچا، عید چاریں روچ روچگی دارگ نہ، 10 تاریخ، 11 تاریخ، 12 تاریخ تاں 13 تاریخ، اے روچ روچگی نہ، پرچہ کہ اللہ نبی فرمائے اے روچ ورگ و نوشگ روچاں۔ عید ءِ چار روچاں، اے چاریں روچاں بایدیں مردم روچگ مداری۔ علماء اختلافے ہا، بعض نزدیکا سہ روچاں، بلے راجحیں قول افضل تر ہمشیں کہ آ چار روچ انت، 9، 10، 11، 12۔ 9 نہ، بزاں 10، عید ءِ سمجھیں روچ 10 ذوالحجہ، 11، 12، 13۔ 13 تاریخ ءَ سمجھاناں چہ روچ ءِ ایر روگا چہ پیسر انگت تک مردم وتی قربانی ءَ کشت کت کن، اگاں قربانی نہ کشتہ تو 13 تاریخ ءَ ہما وتی قربانی ءَ کشت کت کن۔ تو اے روچانی توکا روچگ دارگ جائز نہ ایں۔ البتہ 9 روچگ، 9 تاریخ ءِ 9 ذوالحجہ ءِ روچگ یوم عرفہ ءِ روچیں۔ ادا خلیجی ملکانی توکا جمعہ ءِ روچیں، بایدیں مردم روچگ بہ بی۔ اور پاکستان ءَ اگر جمعہ ءَ روچگ بنگوں تو نور علی نور ایں، اگر جمعہ ءَ روچگ نہ بنت تو 9 ذوالحجہ ءَ روچگ بہ بنت، آنی انشاءاللہ ہما عرفات ءِ 9 ذوالحجہ ءِ روچ ثواب رسی۔ واللہ اعلم۔ اللہ تعالی مارا شمارا نیک و صالح عمل توفیق بدیات۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.